بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز بخشوک و بے اندازہ مہربان انت۔ الحمد للہ رب العالمین۔ توامیں صفت و ساڑا زیب انت ایوکا اللہ ءِ جند ءَ را۔ الرحمن الرحیم۔ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ مالک یوم الدین۔ واہند انصاف و داد ءِ روچ ءِ۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ما ایوکا تئی جند ءِ بندگی ءَ کن و ایوکا چہ تئی جند ءَ مدد و کمک لوٹ۔ اهدنا الصراط المستقیم۔ شون بدے مارا راہ ءِ راستینا۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ راہ ہما کسانی کہ تو آیانی سرا داد و بخشش کرتا، آ کسانی راہ نا کہ تو آیانی سرا ہژم گپتگئے و نہ آ کسانی راہ کہ راہش گار کرتگ۔